بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ 981 کلوہرٹز ءِ سرا ما چہ ریڈیو پاکستان تربت ءَ چہ گپ ءُ تران کنگا آں۔ پروگرام شنگ ءُ تالانیں گچین، گچین پروگرام ءِ ہمراہی ءَ شمئے برات جلیل احمد یک نوکیں روچے ءَ گوما شمئے دیوان ءِ تہا شمارا وش اتک کنت۔ شربنداں مرچی مئے گوما تکنیکی کمک کنگا مئے برات غلام سرور ءُ مئے مزن شنگکاری ءَ مئے کمک کنگا ابرار حسین ءُ آئی ءِ سرجمیں ٹیم ءُ مئے پروگرامانی نگرانی ءَ کنگا اسٹیشن ڈائریکٹر عبدالحمید شاکر بلوچ۔ شرمنداں شما چون ئے، وش ئے؟ ما اللہ پاک ءَ چہ ہر وھد ءَ ہر ساعت ءَ ہمے دعا لوٹاں کہ اللہ پاک ہر وھد ءَ ہر ساعت ءَ شمارا وش ءُ وژنام بکاں۔ آمین ثم آمین۔ شرمنداں ما شمارا گوشگ لوٹاں کہ اے پروگرام پروجیکٹ پاکستان ءِ حوالہ ءَ چہ شنگ کنگ بوگا ایں۔ گلیں گوشداروکاں، شما چو سرپد ئے کہ بزاں ما مدامی روچے پیما مرچیگیں روچا ما یک سرحالے ءِ بابت ءَ گپ جناں۔ انو مئے مرچیگیں سرحال ہمیش انت کہ مئے تربت ءُ آئی ءِ کش ءُ کرا ہور ءُ ارگ ءِ مطلب موسم ءِ سیزن ایں۔ مئے مرچیگیں سرحال اش انت کہ ڈیم، کہ بازیں ڈیمے بنتگاں، ایشانی فائدہ چی آں، نقصان چی آں؟ ءُ بازیں ڈیم کہ بنتگاں، آ مخلوق ءَ بجائے فائدہ دیگا آ نقصے نیمگا روگا آں۔ اے بابت ءَ ما مرچی گپ ءُ تران کناں، بلے شرپنداں ما شمارا گوشگ لوٹاں کہ سٹی پروجیکٹ ڈائریکٹر بزاں رفیق احمد بلوچ ءُ گیشکور ڈیم کہ آئی ءَ چو ڈیزائننگ کتا، ایشی ءِ مطلب ڈیزائنر ایں۔ ما ایشی ءَ را بھی وتی ٹیلیفون لائن ءَ زوراں جست کناں کہ گیشکور ڈیم ءِ بنگ ءَ چہ ایشی ءَ را فائدہ چی رسگا ایں، مئے عوام ءَ را نقص چی رسگا ایں ءُ ڈیم ءَ چہ چکا کواں کواں علاقہ بزاں متاثر بوتا ءُ یا متاثر بنت ایں۔ اے بابت ءَ بھی ما گپ ءُ تران کناں۔ شرپنداں بندات کاں وتی سرحال ءِ نیمگا گپ جناں کہ انو مئے تربت ءُ آئی ءِ کش ءُ کرا مطلب ہورے، مطلب ہور ءُ ارگانی سیزن ایں ءُ بازیں ڈیمے کہ بنتگاں، اے ڈیماں چہ بازیں مخلوقاں مارا نقص رستا، بازا فائدہ رستا۔ ءُ ہمے پیم اے ڈیمانی ناما بگراں، میرانی ڈیم ایں کہ ادا دشت ءُ کش ءُ کرا بازیں زمین مطلب آباد آں، ءُ گیشکور ڈیم ایں، شادی کور ڈیم ایں، ءُ زیارت ڈیم ایں۔ آ دگہ ڈیماں چہ ابید ہما کور ءُ دکرماں بازیں جاگہ مارا فائدہ دیگا، بازا مارا نقص دیگا آں۔ اے بابت ءَ ما دیمترا وتی ساری ءَ بھی ما شمارا گوشتگاں وتی سرحال ءَ دیما براں، بلے یک ٹیلیفون لائن ءَ ما ساری ءَ گو کہ ما شمارا سٹی پروجیکٹ ڈائریکٹر رفیق احمد بلوچ ءُ گیشکور ڈیم ءِ ڈیزائننگ کہ رفیق احمد بلوچ ءَ کتا، ما ایشی ءَ وتی دیوان ءِ توکا ہوار کناں، جستی بھی کناں کہ اے ڈیم ءَ چہ مخلوق ءَ چی فائدہ رسگا ایں، چی نقص رسگا ایں، ءُ ڈیم ءِ ڈیزائن کدی مطلب جوڑ کتا ءُ ایشی ءَ را پروجیکٹ کدی شروع بوتا، ایشی ءِ توکا فائدہ مخلوق ءَ چی رستا۔ اے بابت ءَ ما ٹیلیفون لائن ءَ رفیق احمد ءَ ہوار کناں۔ ءُ کوام بھی گوشداروک اگاں مئے دیوان ءِ توکا بھر زورگ لوٹی، گڑا نمبر ءَ یات بدارے، نمبر ایں 03222082986۔ شرپنداں نوں ما کہاں ءُ سٹی پروجیکٹ ڈائریکٹر ءُ گیشکور ڈیم ءِ مطلب ڈیزائنر، چو ڈیزائننگ ءَ کتا رفیق احمد مئے دیوان ءِ توکا ٹیلیفون لائن ءَ ما زرتا، ما دیوان ءِ توکا ہوار کناں۔ رفیق احمد صاحب، بندات ءَ ما وتی پروگرام ءِ آگا ترا شمارا، ترا وش اتک کناں۔ مہربانی۔ رفیق احمد صاحب، مئے بازیں گوشداروکانی فرمائش ءِ پدا ءُ بازیں گوشدارک مارا گوشگاں کہ بازیں کہ ڈیمے بنتا ءُ باز مارا فائدہ دیگا ایں، باز نقص مارا دیگا ایں۔ ءُ ما ترا جست کناں کہ گیشکور ڈیم ءِ ڈیزائن چون جوڑ بوتا، اے بابت ءَ مارا سرپدی بدے۔ جی، السلام علیکم، تئی مہربانی، تو منا آن لائن زرتا۔ جی، جی۔ دومی ایشی من پی ڈی نہ ہوں، انوں من ایکس پی ڈی ہوں۔ جی، جی۔ اب من کیسے 2020 ءَ ٹرانسفر بوتے ہوں۔ جی، جی۔ ایشی بیک گراؤنڈ ایشی کہ اے پروپوزل ما تربت پروجیکٹ ءَ واٹر سپلائی ءِ واسطہ داتا۔ جی، جی۔ کہ اودا چہ آپ ما اگر بیاریں سٹی ءِ واسطہ، اور دومی ایشی چیزی آپ اگر سلو ڈسچارج ءِ سرا یلہ دیں کنٹینیوس، فار نیم 50%، 60% آپ یلہ بدے سرفیس ءَ ہمے کورے توکا بلے آپ پیداک ایں۔ جی، جی۔ اے سجیں گورمان اور اے سجیں راہ پر کنان ایں تاکہ میرانی ڈیم ءَ رو۔ ٹھیک ہے۔ بقایا آپ کہ بچی آ آپ ءَ را پائپ لائن ءِ ذریعہ تربت سٹی ءِ واسطہ۔ اب بائی گریویٹی آپ کیت ایں۔ تو ایشی ءِ واسطہ یک فیزیبلٹی ما گورنمنٹ ءَ ریکویسٹ کتگ ءَ، آئی بنائی۔ نوں پدا من معلوم نہیں، رندا اے ڈیزائن ءَ را چینج کتا، ماڈیفائی کتا۔ یا چون کتا، ایریگیشن ڈپارٹمنٹ مین رول ہمائی ہے کہ یہ ہمائی ہے سبجیکٹ ہے۔ جی۔ تو ما ایک پلاننگ اسٹیج تک انگیج بوتگوں۔ رفیق احمد صاحب، اے گیشکور ڈیم ءِ بنگ ءَ چہ مئے مخلوق ءَ نا فائدگ رسی یا کہ نقص رسی؟ بچہ دو فائدہ، یکی اگر یہ آپ ءَ 4 فٹ ہے، 3 فٹ ہے آپ ہی جی، جی۔ اسٹور بھی تو یلہ ہی بدے ریور بیڈ ءَ۔ یہ بچلی اگر 5-6 ماہ جی، جی۔ اے کورے توکا آپ بچلی، اے تو ریچارج کن، کاریزاں بھی فائدہ دا، مخلوق بھی فائدہ دا۔ ٹھیک ہے۔ پرچہ اودا کہ ڈیم باڈی ہیں، آ کوہانی توکا سخت ہیں، آ ریچارج نہ کن۔ جی، جی۔ اور آپار اگر تو کم کم یلہ بدیے، آ گڑا کسے ریچارج کن۔ اچھا، رفیق احمد صاحب، اے گپ بھی دیما پیداکیں کہ گشکور ڈیم ءِ بنگا چہ پد میرانی ڈیم ءِ مخلوق ءِ کش و کرا بازیں مخلوق ءَ نقص بھی، زمیندارانا اور ڈیم ءِ ہما ڈیزائن کہ جوڑ کنگ بوتا، اے صلاح مشورہ اے کدی کنگ بوتا کنشی ءِ؟ اے کوئی 2020 ءِ منی خیال ءَ گپے یا 18 نے گپے، ہما ٹائما جی، جی۔ ایریگیشن ڈپارٹمنٹ ءَ را گورنمنٹ آف بلوچستان ءَ پیسہ داتا کہ تو ایشی فیزیبلٹی، جی۔ فیزیبلٹی ءِ توکا اے درستیں چیز کور بوتگا۔ ٹھیک ہے۔ کنسلٹیشن اور ایشی چاہیے رند پدا پروجیکٹ کسے PC-1 اور اپروول اسٹیج شتا۔ اور دومی طرح میں گپ گوشی نا تو آپ اگر یلہ بدیے کورے توکا، جی۔ آ کجا رو؟ 6 ماہ اگر آپ کم کم چپاں بہ بی، جی۔ آ رو رو میرانی ڈیم ہی پونڈیج ایریا رو اوشتی نا۔ جی۔ آئی ءَ نقصان چی ہے؟ اے نہیں کہ تو فل ٹائم آئی ءَ بند کنگا سجے آپاں، اے وڈ نہیں، ایشی آستا آستا چپانے روانے میرانی ڈیم اور ساتھ ساتھ سامی ءَ بغیر شہرک ءَ تک یا تربت سٹی ءَ یا دیہات ءَ تک۔ جی۔ اے سجیں گورم کور کہ آپا پر باں، ایشی کو نقصان چی؟ جی۔ اور ساتھ ساتھ واٹر سپلائی اگر پائپ لائن ذریعہ کے تو مخلوق ہمیں انڈر گراؤنڈ کے چاہ جتگاں یا ٹیوب ویل جتگاں یا بور جتگاں، ایشاں چہ آپ نکشی تو گراؤنڈ واٹر ٹیبل ءِ کسے سرا پریشر کم بی، جی۔ ریچارج بڑی۔ تو ای اپروچ ہے منی گپ۔ یعنی کہ درسیں آپ تو بنے۔ اودا دو کور ہے، یکی کلکور پیداکے، یکی گشکور ہے۔ کلکور پیداکے کنٹینیوس چہ آواران والا سائیڈ ءَ۔ جی۔ اور گشکور بلیدہ والا سائیڈ ءَ چی آپ کہ پیداکے نا بلیدہ کور ہے۔ ای ہمیشہ پدا کہ سامی مرج بی گو کہ گڑا کیچ کور جوڑ بی۔ ٹھیک۔ تو اگر کوئی ایشو ہستے، تنیا و ایگزیکیوشن ءَ نہیں۔ جی۔ ایریگیشن ڈپارٹمنٹ ءَ مردم برواں بریفنگ بگراں، وتی مشورہ ہم بدیاں۔ ٹھیک ہے۔ ہما وڑا کہ بہتر سمجھاں، بجائے کسی چیزے خراب کرنا۔ ٹھیک۔ اچھا رفیق صاحب، دگہ منی یک جست ایش کہ سامی ءَ چہ بگر کیچکور ءِ ہما زمیندار گوشگاں کہ اے گشکور ڈیم کہ بنتا، کش و کرے علاقہ مطلب اے متاثراں، آپ سک باز پیداکیں و بازیں لوگ مطلب آفانی توکا بنتیں، ایشی نقص باز بوگائیں۔ اور ایشی کہ تو گشکور کہ تو بند کنے آپ کمتر بی نا، کیچکور فلڈ واٹر کمتر بی نا، اور آر کمتر با۔ بلے آپ چوشیں اسٹوریج کہ متاثر نہ کر، کوہ پشتا آپ اوشتی۔ ٹھیک ہے۔ اود انچو پاپولیشن نیستی نا کہ اسٹوریج ایریا ہیں۔ جی۔ آ کوہ پشتا بلیدہ والا سائیڈ ہے نا، کوہ بلیدہ بند ہے، آئی بیک سائیڈ ہے۔ جی۔ پاپولیشن تو اے نیمگا ڈاؤن اسٹریم ہے، اے جنوبی سائیڈ ہے۔ ٹھیک ہے۔ تو ادا چی افیکٹ انچو نہ بیتے اور فلڈ واٹر بھی کنٹرول کت کن۔ صحیح گوشگا مردمانی رائے صحیح ہے۔ جی۔ تو فلڈ افیکٹ کمتر با۔ اچھا، گیشتر مخلوقانی خدشات ہمیش انت کہ اے ڈیم کہ جوڑ کنگ بوتا، ایشی توکا پانی کہ آپ کہ جمع باں، اے سک باز زیادہ ایں، او اے کہ اور ورک کہ باں، بلائیں بلائیں آپ کہ کاراں، اچو جمع نہ بی، اچو کہ در کیت ایں، اسپیل وے یا اس کش و کرا چے۔ ایشی توکا ہمینچو پوٹینشل است، اگر ریڈ ڈیم ءَ ریز بکنیں۔ جی ہو۔ ایشی ءَ کہ ہما تان استی کوش کرو سر بی۔ ٹھیک ہے۔ بلیدہ یک بازارے کوش کشنتے کورے دیما ہے نا۔ ٹھیک ہے۔ تو ایشی ءَ میپ ما وت جوڑ کتگا، اگر ایشی تو ریز بکنے، اے ہمودا تک روتے۔ بلاہیں اسٹوریج جاگہ ایشی۔ آ نیمگا پنجگور ہمیں چڑھائی استے نامی چی گوران نا؟ جی۔ گوران والا آپ بھی پیداکے، اے نیمگا چی اے آپ پیداکے، بلیدہ والا سائیڈ آپ پیداکے۔ اسٹوریج ایریا مزن ہے۔ کسان نہیں۔ اگاں اے آپ کہ باز بہ بی، کوان کوان علاقہ متاثر بوت کنت ایں؟ چونی مطلب؟ اے آپ کہ سک باز کہ بیتیں، اے ڈیم کہ پر بہ بی، کوان کوان کش و کر علاقہ مطلب متاثر بنت ایں؟ اگر ڈیم مہ بیتیں، من ترا سوال کن، ڈیم مہ بیتیں، آپ گیشتر کے یا ڈیم بہ بی آپ گیشتر کے؟ ڈیم مہ بی گیشتر کیت ایں۔ گڑا انو کجا روگ ءَ؟ جی، سوال ءِ جواب وہ ہمیش ایں۔ جی، اے گپ، اے عوام کہ گوشگا ایں کہ اے ڈیم مارا بجائے پائدہ دیگا، مئے نقص ءَ روگا ایں۔ عوام ءِ ذہن ہمیش ایں۔ جی۔ عوام ءِ ذہن ہمیش ایں کہ ڈیم آپ پر بی کہ پروشی گڑا تباہی کن۔ تباہی کنت۔ تو ڈیم کہ پروشی واقعی تباہی بی، آئی توکا بایدیں گورنمنٹ اور ہما کنسرن ڈپارٹمنٹ جی۔ کوالٹی انشور بکنا، وتی ڈیزائن انشور بکنا کہ جی۔ متعلقہ مردم جی۔ اور یہ یک پرسپشن ہے کہ میں بلڈنگ بنائینی، کبھی گڑا انچو مردم میری، ما اگر اے کسے برج بنائینی، کپی چنچو مردم مری، ڈیم بنائینی، آیا اور با چنچو بھی، آئی توکا کوالٹی ءِ دارگ ءِ اور آئی انشور کنگ ءِ اور ڈپارٹمنٹ ایریگیشن است، اے خرچہ ایڈریس کنگ بی اگر ڈپارٹمنٹ کنگ بی۔ اچھا رفیق صاحب، اے منی یک جست ایش انت کہ اے ڈیم ءَ بازیں مخلوق گوشگ انت کہ گشکور کہ ڈیم بنتا، میرانی ڈیم ءِ اے دشت ءِ سجیں زمیندار اوشاں مارا باز نقص رسیتیں، آپ انچو لیول ءَ مئے کرا سر نہ بیتیں۔ آپ کے انو کے ڈیٹا ہم آپ سرپلس ہیں۔ جی ہو۔ مرچی بھی تو برو میرانی ڈیم ءَ آپ اسپل وے در آئے گئے۔ جی ہو۔ شمل اشی کہ آپ زیادہ ہیں کہ اسپل وے در کے۔ ہمیں آپ اگر دو جاگہ اسٹور بہ بی، یکے اپ اسٹریم بہ بی، یکے کسے ڈاؤن اسٹریم نا۔ جی ہو۔ تو اپ اسٹریم ءَ آپ ڈاؤن اسٹریم ءَ را مدد کن نا۔ جی ہو۔ سمجھ گئے منی گپ؟ جی، جی، بالکل۔ آپ اسپل وے در کے بھی ادا کہتے ہیں۔ جی ہو۔ یا تو ہما کہ آپ ڈسچارج کنگا سلو یلہ دیگا ہے۔ جی ہو۔ آپ میرانی ڈیم ءَ را سپلیمنٹ کنتے ہیں۔ آئیے کسے کیپیسٹی بڑھائے گا۔ اگر اور ما بھی تو 3-4 سال را آئیے را آپ پر کنگا ہے۔ دنیا ءَ ہچ جاگہ اے وڑ نہ بوتا کہ ڈیم بنائینگا چی نقصان بوتا۔ جی ہو۔ اچھا رفیق صاحب، یک جستے منی ایش انت کہ مئے تربت ءَ را دگہ کجا کجا ڈیم ءِ مطلب بنائینگ ءِ مطلب انو مارا ضرورت است انت؟ کواں کواں علاقہ؟ اچھا، منی سبجیکٹ نہیں زیادہ، من چو ڈیمانی بارہ نہ زانی، ما تربت پروجیکٹ ءِ حوالہ چی ایشی ضرورت بوتا، واٹر سپلائی ءِ جی ہو۔ ریکمنڈ کرتا۔ ٹھیک ہے۔ تو ایریگیشن ڈپارٹمنٹ بہتر پوزیشن ابھی گپا بوشی کجا پوٹینشل سائٹ است۔ آخری جست منی ہمیشیں گڈی کہ ڈیم ءَ چی مارا گیشتر نقص رسی یا فائدہ رسی مئے لس مخلوقانا؟ آپ ہر جاگہ ابھی ایک فائدہ دا۔ فائدہ آپ ہر جاگہ ابھی، چاہے انڈر گراؤنڈ واٹر بھی، چاہے سرفیس بھی، جی۔ چاہے پونڈ یا بھی، آپ انسان ہر فائدہ دا۔ رفیق صاحب، من تئی لک منت ءَ گراں کہ تو وتی قیمتی وھد ءَ چہ وھد کش ئے و مئے جستانی جواب دا۔ منت وار رفیق صاحب۔ شرپمنداں، ایش ات سابقہ مطلب گوستگیں سٹی پروجیکٹ ڈائریکٹر و گشکور ڈیم ءِ ڈیزائنر رفیق احمد کہ آئی ءَ گشکور ڈیم مطلب اڈ کتا، جوڑ کتا، یہ ڈیزائن داتا، اے بابت ءَ مارا سرپدی دیگا کہ ڈیم ءَ چہ مارا فائدہ رسی، نقص نہ رسیتیں۔ و بازیں مخلوق ہمے گپا ہاں کہ اے کہ گشکور کہ ڈیم جوڑ کنگ بوتا، و کش و کرے مطلب آبادی متاثر بوتا میرانی ڈیم ءِ، مطلب بازیں زمیندار ہمے گپا جنگاں کہ آؤکیں وقتا میرانی ڈیم ءِ آپ کم بیتیں۔ اے بابت دیمترا گپ جناں، ما شمارا ٹیلیفون لائن ءَ زوراں و یک بنداتا نوں ما کاں یک سوتے ءِ نیمگا، یک سوتے ما شمارا اشکنائیناں، سوتا چہ پد ما شمارا جست کناں کہ شمئے علاقہ انت توکا کوان کوان ڈیم آں و ڈیم اور ورگ کہ باں، اے ڈیماں چہ مارا چکیا نقص رسگائیں، چکیا علاقہ آپ ءِ توکا بیتیں، زمینداراں چکیا فائدہ رسگائیں، او کہ اور ورگ کہ بنتیں، نہ صرف ڈیم بہ باں یا کہ مئے روڈ ایں، مئے مطلب لین ایں، کمیونیکیشن سسٹم آں، اے خراب باں یا مارا ایشا چی چی نقص رسیتیں، ما اے بابت ءَ گپ و تران کناں۔ کوان بھی گوشداروک اگاں دیوان ءِ توکا بھر زورگ لوٹی گڑا نمبر ءَ منی یاد بدارے، نمبر ایں 03222082986، دومی نمبر ایں 03119422996 ءِ سرا شما فون و میسج کت کنے۔ دیمترا ما محکمہ ایریگیشن ءِ ہما کہ افسر ہستاں کہ بازیں ڈیمے جوڑ کتا، میرانی ڈیم ایں، گشکور ڈیم ایں، شادی کور ڈیم ایں، او تئی ہستیں زیارت ڈیم ایں۔ اے درسیں محکمہ ایریگیشن ءِ مطلب چیردستی ءَ جوڑ کنگ بوتگاں، ایشانی افسر ءِ گا۔ ما ایشانی بھی ہما افسر متعلق افسراناں ما دیوان ءِ توکا ہوار کناں، ما جست کناں کہ اے ڈیماں چہ مئے لس مخلوق ءَ چیچو فائدہ و چکیا نقص رستا۔ شرمندہ، بری پدا دیوان ءِ تہا شمارا وش اتک کناں۔ گلیں گوشداروکاں، شما دلگوش کنگا ئے گچین پروگرام ءَ۔ گچین پروگرام چہ ریڈیو پاکستان تربت ءَ چہ شنگ و تالان بوگا ایں۔ شرمندہ، ما شمارا گوشگ لوٹاں کہ اے پروگرام پروجیکٹ پاکستان ءِ حوالہ چہ شنگ کنگ بوگا ایں۔ شرمندہ، مرچی ما گپ و تران کنگا آں کہ ڈیم ءِ فائدہ گوں نقصانات ءِ بابت ءَ گپ کنگا آں۔ اے بابت ءَ ما محکمہ ایریگیشن میرانی ڈیم ءِ ایکسین بزاں رضا بلوچ اے وھد ءَ ما وتی دیوان ءِ توکا ہوار کناں۔ میرانی ڈیم ءِ بابت ءَ ما اے گپ و تران کناں کہ میرانی ڈیم ءِ فائدہ چی آں اور ڈیم کدی جوڑ کنگ بوتا اور کواں کواں علاقہ شے فائدہ رسگا ایں، چکیا زمین مطلب چکیا ایکڑ آباد ایں اور ڈیم ءِ توکا چچو مطلب لیول تک کہ آپ مطلب اسٹور بی اور اگر سک باز ہور بہ بی اور شے نقصانات چی بنتیں۔ او گشکور ڈیم ءِ بنگ ءَ چہ پد اے میرانی ڈیم مطلب ایشا نقص چی رست کنت۔ اے بابت ءَ رضا صاحب ایکسین ءَ مئے گوما ہمراہداری کنت۔ ما دنیا بندات ءَ رضا صاحب ایکسین میرانی ڈیم ما دیوان ءِ آگاہ ترا سر وش اتک کناں۔ رضا صاحب مئے گوما ہمراہداری کنگا ایں۔ ما میرانی ڈیم ءِ بابت ءَ ایشی را جست کناں کہ میرانی ڈیم ءِ بنگا چہ پد مئے علاقہانا چی فائدہ رستا، چی نقص رستا، چیچو علاقہ مطلب آباد ایں ادا ڈیم ءَ چہ بنگا چہ پد۔ ما اے بابت ءَ ما ٹیلیفون لائن ءَ ایشی ءَ زورگا آں۔ ما جست کناں کہ ہور ءُ ارگانی ٹیم ءَ بازیں علاقہ آپانی توکا بازیں مخلوقانی گوشگ بوگا ایں کہ مارا باز نقص رسگا ایں، مارا معاوضہ بھی رسگا نیاں۔ او اے مزید کہ ڈیم بنا مارا بازیں مردم گوشی مارا فائدہ رسی، بازا نقص رسیتیں۔ اے بابت ءَ ایکسین میران ڈیم رضا صاحب ما وتی دیوان ءِ تہا ما آئی ءَ را ہوار کناں۔ ہلو، السلام علیکم سر۔ وعلیکم السلام، تو وش ئے سر، جوڑ ئے؟ من وش آں، جوڑ آں۔ شرپمنداں رضا صاحب ایکسین میران ڈیم اے وھد ءَ مئے گوما ٹیلیفون لائن ءَ ہوار کتا۔ رضا صاحب، درساں چہ ساری وتی پروگرام گچین ءِ آگاہ ترا وش اتک کناں ترا۔ مہربانی، مہربانی۔ رضا صاحب، ما ترا جست کناں کہ اے وھدا میرانی ڈیم ءِ بابت ءَ مارا جست، مئے گوشداروک گوشگ لوٹاں کہ میرانی تو ہاپ، مطلب لیول ایں چکے جمع ایشی ءِ، او دومی جست ہمیش ایں کہ ایشی ءِ فائدگ چی ایں، نقص چی ایں؟ اے میرانی ڈیم ءِ بابت ءَ ما گوشداروک سرپدی بدے۔ جی ہاں، بالکل۔ میرانی ڈیم ءِ سر اے وڑ ایں کہ میرانی ڈیم ءِ اسپلوے کہ ہستیں جب چلگا شروع کن 244 244۔ آئی جب وہ 244 سے سرا جو سطح سمندرا چہ آئی جو ایلیویشن ہے، جی، جی۔ 244 سے سرا اسپلوے چلگا شروع کن۔ جی ہاں۔ اور اے وھدا اسپلوے چلگا ہیں 247.40 ٹھیک ہے۔ فٹ سرا چلگا ہیں۔ ٹھیک ہے۔ مطلب 3 فٹ و 4 انچ جو ہستے، تو ایلو میں چلگا ہیں میرانی ڈیم ہے۔ ٹھیک ہے۔ باقی میرانی ڈیم ءِ نقصانات تو خیر ہرچی بوتگاں، ہما 2007 ءِ ٹیم با آئی ءَ وتی نقصانات ہرچی کہ جیگ ءَ مخلوق ءَ را جی۔ نوٹ ذہن اثرات مد ایریازاں۔ جی، جی۔ آ نقصانات تو مردماناں دات انت کہ اور آئی کمپنسیشن بھی سرکار ءَ بازیں حد تک کتا۔ جی۔ اور بازیں کمپنسیشن کنی تک پش کپتا۔ ٹھیک ہے۔ باقی فائدہ ءِ حوالہ سر، میرانی ڈیم ءِ فائدہ تو سک باز آں، مطلب انی میں پورے دشت ءِ جو ایریا ہیں، جی، جی۔ ادا جو ایگریکلچر بوگا ہیں، یک سکیں شریں اندازے ایگریکلچر بوگا ہیں اور باز ریونیو جنریٹ بوگا ہیں ادا سے۔ گورنمنٹ ءِ واسطہ بھی آبیانہ شکل ءَ ریونیو جنریشن بوگا ہیں میرانی ڈیم ءِ وجہ سے، اور عام عوام بھی ادا کاشتکاری کنگا ہیں، اچھا خاصا مقدار جو ہستے ہیں، کمائی کنگا ہیں اور امپلائمنٹ بھی جنریٹ بوتا باز حد تک کہ ظاہر ہے زمیندار کہ زمینداری کنا۔ جی، جی۔ گڑا حد تک اس پر بارہ امپلائمنٹ بھی باز جنریٹ بوتا سر۔ رضا صاحب، مطلب جست کنا، کواں کواں علاقہ ءِ مطلب ڈیمانی یک کیچ کور بھی یک دو کورمانی ہاپ میرانی ڈیما سر بنتی، کواں کواں علاقہ ءِ؟ میرانی ڈیم ءَ سر انو تو بسنت کہ درستیں علاقہ چہ آپ ریسیو کتا۔ جی، جی۔ ہنگا سے میرانی ڈیم ءَ آپ اتکا۔ اور تئی دکر میں آپ بھی جو اسپل بوتا، میرانی ڈیم ءَ شتا۔ ٹھیک ہے۔ اور میں تئی ہوشاپ بلتا ہستی کہ ڈیم ہستاں و ریور ہستاں، درستیں آپ میرانی ڈیم ءَ رواں، وہ دشت ریور سے چلا۔ ٹھیک ہے۔ وہ اسٹور باں۔ جی۔ اور میرانی ڈیم ءِ اسپلوے جب چلی گڑا دشت ریور تو روتے ہیں، تاکہ ہم تو آبادی اچھی ہستیں دشت ریور ہے جو سائیڈ کا جو آبادیں علاقہ ہاں، جی۔ آ بھی وہ جاتے بینیفٹ زورگا آں کہ اور کش کرنا پڑا آبادی کنا ریور بیڈ کہ آپ کسی گلوت وغیرہ اور مردم بھی آنا علاقہ آں تے اچھا۔ تاکہ دریا سر باں۔ رضا صاحب، منی یک جستے ایش انت کہ اے تئی گشکور ڈیم ءِ بنگا چہ پد میران ڈیم ءَ را چکے فائدہ رست کن یا چکے نقص رست کنت او آپ ءِ لیول کواں تک حد تک سر بوت کن؟ سر، گشکور ڈیم ءِ بنگا چہ منی جہاں تک تو وتی جند ءِ نظریہ ایں، میرانی ڈیم ءِ سرا ہچ کوئی اثرات ہرابی ءِ نیمگا نیت ایں۔ ٹھیک ہے۔ بلکہ شری ءَ آئی اثرات یہ کہتے ہیں کہ جو سیڈیمنٹ لوڈ ہیں، جی، جی۔ جو مطلب جو ریور بیڈ مکارتی کی کچرا وغیرہ ہاں۔ جی، جی۔ گشکور ڈیم یک، مطلب یک کسانی پرسنٹیج آپ دیگا ہیں میرانی ڈیم ءَ نا۔ ٹھیک ہے۔ میرانی ڈیم ءَ کیلکور آپ داں، گشکور آپ داں اور نہنگ سو کور سے مطلب بلائیں کور ہاں۔ جی، جی۔ جو کہ میرانی ڈیم ءَ آپ اشانی رسگا ہیں۔ نو انو میرانی ڈیم پل بوتا، صرف کیلکور ءِ آپ ءَ پل بوتا۔ کیلکور ءِ گا؟ تھنا کیلکور ءِ آپ ءَ آئی ءِ اسپلوے چلتا، گشکور ءَ انچو آپ نیتکا۔ ٹھیک ہے۔ نو تربت ءِ علاقہ میں سر انچیں علاقہ ہے کہ اودا اور نہ بی زیادہ۔ ٹھیک ہے۔ ایرڈ علاقہ ہے۔ جی ہو۔ اودا اور زیادہ نہ بی، بلے اور کدی گڑا سک بی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ انو جیسے کہ میں سچویشن گندگا اور بوگا ہے، ٹھیک ٹھاک اور بوگا ہے۔ دومی بابت ءَ بچار آپ جو ہستے میرانی ڈیم ءَ اسپل بوگا ہے۔ انو گشکور نہ کر، گشکور ڈیم ءِ بندگا کہ میرانی ڈیم ءَ اسٹارٹنگ ءَ پھر کم اثر کیتی کہ گشکور کسانی کسانی اپنا ڈیم داری۔ ٹھیک ہے۔ بس یہ ڈیم جب وتی نوبت ءَ کیتے فل بی۔ ٹھیک۔ اور پدا ہمیں آپ جو ہستے میرانی ڈیم ءَ کیتے واپس۔ واپس کیتے۔ اچھا، رضا صاحب، ما رضا صاحب یہ جست ایش ایں کہ انوگیں وھدا تربت ءُ آئی کش ءُ کرا کجا، جی، میرانی ڈیم ءِ بابت ءَ گپ ءُ تران کنگا کہ میرانی ڈیم ءِ کواں کواں علاقہ آباد باں ءُ میرانی ڈیم ءَ نوں آپ ءِ لیول چکیاسیں، اگاں آپ باز بیتیں، کواں کواں علاقہ نقص رسیتیں، اے بابت ءَ ما گپ کنگا، اے مئے گوما ہمراہداری کنگا، ما دیوان ءَ پدا ہواری کناں، ما جستے کناں کہ انوگیں وھدا تربت ءُ کواں علاقہ مطلب ڈیم ءِ سک مطلب ضرورتیں ءُ کواں کواں علاقہ ڈیم اگاں ببنی، اے فائدہ چی بنتیں؟ رضا صاحب، اے پدا دیوان ءِ تہا اگاں ترا وش اتک کناں۔ جی، جی۔ رضا صاحب، انوگیں وھدا تربت ءَ ابید کواں کواں علاقہ مطلب ڈیم ءِ ضرورت ہستیں کہ اودا ڈیم بہ بنی؟ ڈیم ءِ سر، مئے تربت ءَ ہر علاقہ کہ ہستاں، تربت ءَ، پرچا کہ تربت مئے ماشاءاللہ پہاڑی علاقہ ہے۔ جی، جی۔ نوں انوگیں دورا واٹر ٹیبل کہ آپ جو ہے یک پریشیس، تو بگوش کہ یک بلائیں نعمتے اللہ تعالی ءِ آپ۔ ٹھیک ہے۔ نوں زیر زمین آپ کہ ہستیں، زیر زمین آپ، آ باید کہ یوٹیلائز مہ بی، نارملی زیر زمین آپ جو ہستیں، باز ترقی یافتہ ملک استعمال نہ کنگ آیاں۔ آ ریزروائراں چہ وتی ایدگہ آدگہ ذریعہ چہ وتی آپ ءِ نیڈا جی، جی۔ پورا کنگ ءَ۔ پرچہ کہ زیر زمین آپ جو ہستیں، یک بلائیں نعمتے اللہ تعالی ءِ اور آ استعمال کنگ باید بی۔ ٹھیک ہے۔ بلے انوگیں دور ءَ جو سولر دراتکگاں، جو سولر ءِ وجہ چہ مھلوک جو ہستیں بنا جگہ اشکیں بور جنوکائی ہیں اور سولر ءِ آپ جگہ ہیں، ایشی وجہ چہ واٹر ٹیبل جو ہستیں باز تیزی ءَ گوما تربت ءِ جھل روان ہے۔ آپ ءِ لیول جھل رو۔ واٹر ٹیبل سک تیزی ءَ گوما جھل روان ہے۔ یعنی چیزانی دارگ ءِ واسطہ سک باز ضروری ہے۔ تربت علاقہ ءَ پورے ڈسٹرکٹ ءِ توکا ہر جاگہ ءَ شرپنداں رضا صاحب، مئے گوں ہمراہداری کنگا، نیٹ ورک ءِ کمو مسئلہ ہستیں، گپے ساپ نیاں، دیمتر پروگرام ءَ مئے ہستیں ڈیمانی سرا ما دگہ مزید پروگرام کناں۔ دیمترا او متعلق ادارہ ءِ افسراناں ما وتی پروگرام ءِ توکا دعوت دیاں، بلکہ کاہنتیں ما اشانا جست و پد بھی کناں۔ او ڈیم ءِ نقصان ءِ بابت ءَ، فائدہ ءِ بابت ءَ۔ رضا صاحب، اے کمو نیٹ ورکانی مسئلہ ءَ من ترا چہ پہلی لوٹاں۔ دگہ منی یک جست ایش انت کہ ڈیم علاقہ نا چکہ روزگار رسیتیں؟ سر، ڈیم ءِ وجہ چہ ڈائریکٹلی تو روزگار نیست۔ جی، جی۔ ڈائریکٹلی روزگار ڈیم ءِ وجہ چہ نیست، بلے انڈائریکٹ روزگار ڈیم ءِ وجہ چہ اے طریقہ کہتے ہیں کہ ایگریکلچر بڑی۔ جی ہاں۔ ایگریکلچر جب بڑی، ایگریکلچر ءِ بنگا چہ بازیں فیملیز جو خاص کر فارمر فیملیز ہیں۔ جی، جی۔ آیانی روزگار ءِ ذریعہ جوڑ بی اور آ ملکانی سرا دگہ مردم داراں۔ جی۔ انڈائریکٹ بینیفٹ ڈیمانی ہست۔ ڈائریکٹلی تو ڈیم ءِ بنگا چہ مطلب امپلائمنٹ جنریٹ نہ بی۔ بلے انڈائریکٹ بینیفٹ ہمیش کہ ایگریکلچر کے بڑی، ایگریکلچر ءِ بنگا چہ بعد خامخا ہماری انکم جنریشن بی، اور انکم جنریشن ءَ مردم وتی سر دگہ ملازم داراں، ملازماں بھی انکم جنریشن بی۔ جی۔ یک سلسلہ ہی اسٹارٹ بی مطلب۔ سلسلہ بی۔ اچھا، رضا صاحب، منی جست، گڈی جست ہمیش آخری کہ بازیں مخلوق پریشان ہیں او یکے ذہنی آزت شکاراں کہ اے اور ورک کے باں، اے ڈیم آپ مارا براں، گشکور ءِ آپ مارا با، ڈیم ءِ، میرانی ڈیم ءِ با۔ ایشانا، اے عوامانا، لس مخلوقاں چی گوشگ لوٹے کہ اے ڈیم شمے فائدگ ءِ واسطے یا نقص ءِ گا یا کہ وتی پریشانی ءَ چی حساب ءَ کم کت کناں؟ ایشانا چی گوشگ لوٹے؟ مخلوقات سر، مطلب آیانی ہستی کہ تحفظات ہاں، وتی جاگہ مردمانی وتی ترس شر ہاں، پرچہ کہ تربت 98 ءَ اور 2007 ءَ بازیں سیلاباں ہٹ کتا۔ جی ہو۔ بلے گوشگ ءِ مطلب اش ڈیم ءِ بنگا چہ جو فلیش فلڈنگ ہے، یہ میں گوشاں خاص کر میں ناصر آباد اور یہ جو تا برو تا مند ءَ۔ جی ہو۔ فلیش فلڈنگ ڈیمانی وجہ سے باز ریڈیوس بی سر۔ ڈیم جو ہستے آپا وتی کرا داراں اسٹور کنا۔ جی ہو۔ پرچہ کہ بغیر ڈیم ءَ اور یکپارگی سجہیں ریور یکپارگی ایکٹیو باں اور یکپارگی وتی آپا کو مزنیں کورانی توکا راہ دیگی کوشش۔ اے ٹائم ءَ مزنیں کور کہ چلگا بی یا گونڈیں آپ ءَ پترگ میل وتی توکا۔ ٹھیک ہے۔ نی کسانیں کسانیں ڈیم کہ ما بنداں علاقہ توکا، آ وتی توکا اے فلیش فلڈنگ ءَ داراں، جی۔ آپا وتی توکا داراں تے۔ ٹھیک ہے۔ فلیش فلڈنگ باز حد تک اے ڈیم جو ہستے مردمانی ترس کہ ڈیم مارا با یک مطلب کلیں ترس مردمانی توکا۔ ٹھیک ہے۔ بلے انچیں نیت ڈیم پر فائدہ دیا۔ فلیش فلڈنگ ءَ ریڈیوس کناں۔ ما اشانی بندگ ءِ مقصد ہمیش انت، دو مقصد ہیں، یکے ڈیم ءِ ایکشن افیکٹ ہے کہ زمین ءِ زیر زمین ءِ آپ ءِ لیول بہ بڑی۔ جی ہو۔ اور یکے ہمیش انت کہ فلیش فلڈنگ ءَ ریڈیوس بکناں زیادہ سے زیادہ۔ رضا صاحب، ما منتواراں کہ تو وتی وھد ءَ چہ وھد کش ءَ مئے دیوان ءِ توکا اتکے۔ منتوار رضا صاحب۔ مہربانی۔ مہربانی۔ شرپمنداں، ایش ات میرانی ڈیم ءِ ایکسین رضا صاحب جو میرانی ڈیم ءِ حوالہ گپ و تران کنگایا۔ شرپمنداں، ما شمارا گوشگ لوٹاں کہ ما شمارا حال دیاں کہ اے پروگرام پروجیکٹ پاکستان ءِ حوالہ شنگ کنگ بوگا ایں۔ فرمان دیمترا ما، بازیں گوشداروکے مارا میسج کنگا ایں، ٹیلیفون کنگا ایں، ما دیمترا یک سوتے شمارا اشکناں، سوتا چی پد ما کہاں، گلاب صاحب ایکسین تربت ءِ ما حال احوالا شمارا اشکنائیناں اور ڈیم ءِ، گشکور ڈیم ءِ اور میران ڈیم ءِ بابت ءَ ما چیزے گپ جناں، ما ایشی ءِ گپ و تران شمارا اشکنائیناں۔ آہا شمارا آگاہ وش اتک کناں، گلیں گوشداروکاں شما دلگوش کنگا ئے گچین پروگرام ءَ، گچین پروگرام چہ ریڈیو پاکستان تربت ءَ شنگ و تالان بوگا ایں۔ شرپ بنداں ما شمارا حال دیگ لوٹاں کہ اے پروگرام پروجیکٹ پاکستان ءِ حوالہ چہ شنگ کنگ بوگا ایں۔ مرچی ما گپ و تران کنگا بن گپ سرحال بزاں ڈیمانی فائدہ نقصان ءِ بابت ءَ ما گپ کنگا اتاں و بازیں ہما متعلق ءِ جو افسر ہست اتاں، ہما ڈیمانی پروجیکٹ ڈائریکٹر اتاں، ایکسین اتاں، ما دیوان ءِ توکا ہوار کتا۔ رضا صاحب ءِ ساری ما شمارا گپ اشکنائینتگا۔ اے میران ڈیم ایکسین ءَ میران ڈیم ءِ فائدہ ءِ بابت ءَ گپ کنگا، چچو لیول ءَ تک آف جمع بوتا، چچو لیول ءَ تک مخلوق ءَ آپ ءَ تک سیو کت کاں، اسٹور کت کاں، ایشی فائدہ ءِ بابت ءَ گپ جنگا۔ ایشی چہ ساری ما دیوان ءِ توکا ما ہوار کنگا اتاں، استیں سٹی پروجیکٹ ءِ سابقہ مطلب ڈائریکٹر رفیق بلوچ ءِ ما گپ و تران اشکنائینتاں شمارا کہ آ گشکور ڈیم آئی ءَ ڈیزائن کتا، آ گشکور ڈیم ءِ بنگ ءِ فائدگ چی ایں، بنکی سبب چی بوتگاں کہ ڈیم کہ بنی میم لس مخلوق نا چی کہ فائدہ رسیتیں، شی نقص چی ایں، چچو آپ جمع بیتیں، اے بابت ءَ مئے گوما گپ و تران کنگا۔ دیمترا مئے جہد کوشش انگت ہمیش ایں کہ ایکسین گلاب صاحب تربت ایریگیشن مئے دیوان ءِ توکا ما ایشی ہوار کناں۔ بلے کوام بھی گوشداروک اگاں دیوان ءِ توکا بھر زورگ لوٹی، گڑا منی نمبر ءَ یاد بداری۔ نمبر ایں 03222082988، اے نمبر ءِ سر شما فون کت کنے۔ شمئے علاقہ ءِ توکا بازیں کہ ڈیم ہستاں، شمارا چچو نقص رسگا ایں، فائدگ رسگا ایں، اور ڈیم ءِ آپ تک کواں کواں علاقہ مطلب ہما متاثر بوگا ایں۔ او انو اور ورگانی مطلب موسم ءِ سیزن ءَ ما گوشت کناں، بازیں مخلوق کہ پریشان ایں کہ ڈیم ءِ آپ سر ریچی مئے لوگاں بارتیں۔ ما ایشاں گوشگ لوٹاں کہ گورنمنٹ ءَ سرکار ءَ کہ ڈیم بنائینتگاں، اے مئے مخلوق ءِ فائدگ ءِ واسطہ۔ او اے شما پریشان مبے، اے ڈیم ہما ڈیزائن کہ کتگاں، آپ شمئے لوگاں تک نئیت ایں۔ اگاں کہ بالفرض اگاں ات، خدا نہ خواستہ ات کہ حکومت ایشی ءِ گامگیج ءَ زوری شمارا معاوضہ بھی دنت ایں۔ ما شمارا گوشگ لوٹاں، مرچی بازیں ڈیمے ہستیں کہ علاقہ کہ اور و ارگ کہ باں، اے ڈیم ءَ آپ کاراں پہ ما میران ڈیمے کہ مئے کیچ ءَ چہ ابید کش و کر ہرچی کہ علاقہ ہست، ہر جگہ ہور کہ بی، اے درسیں آپ اسے میران ڈیم ءَ جمع بنتیں۔ میران ڈیم ءَ پدا آستہ آستہ ایشانی آپ اسپل وے چہ در کیتیں و دشت و آئی کش و کر علاقہ مطلب آباد بنتیں، بلکہ آباد آں۔ بازیں مخلوقاں وتی ڈگار اڈ کتگاں، جوڑ کتگاں، سبزی ءِ درا، کٹگ ءِ درا، کپاسیں، تئی ہستیں کاہ بہ باں، اے علاقہ ءِ مخلوقانا مطلب فائدہ دیگا آں، اوشیں روزگار بھی رسگا انت۔ بازیں چکرا میران ڈیم آپا پر بی، بازیں ماہی بھی کیتیں، ماہیاں گراں کراچی ءَ را داں، دگہ علاقہ بازیں مخلوق ادا وارتیں، مئے واسطہ فائدگاں۔ او شربنداں نوں دیمترا ما دیوانا یک ٹیلیفونی ہوار کناں، جست کناں کہ کجا چی ہمراہداری کنگو۔ ہلو، السلام علیکم جی، کہ کجا چی ہمراہداری کنگا ئے؟ وعلیکم السلام، انور بلوچ چیرونک ءَ گپ ءَ سر۔ جی انور، منی برات، ما دیوان ءَ آگا ترا وش اتک کناں، تو وش ئے جوڑ ئے انور؟ وش نام بکناں سر۔ انور، مرچی ما گپ کنگا مئے بنگپ ایں ڈیمانی بابت ءَ کہ انو تربت و آئی کش و کر مطلب ہورے سیزن ایں اور ورگ ءِ بازیں علاقہانی توکا ڈیم ہستاں، بازیں لس مخلوق پریشان ایں کہ ڈیم ءِ آپ کہ مئے لوگاں بارتیں۔ شمئے گشکو ءَ تئی ایرونک ءَ کجام ڈیم ہستیں؟ کجام ڈیم ءِ آپ شمئے علاقہ کاں، شمئے علاقہ متاثر باں نہ باں؟ او ڈیم مگہ مبی مارا نقص چی رسیتیں؟ اے بابت ءَ مارا سرپدی بدے۔ سر، اگہ ہورا ما بچاراں پاکی رب ءِ رحمتاں کہ انسان ءِ عالم انسان ءِ واسطہ درچک و دارانی واسطہ مطلب ہور کایاں۔ او ہمے ہور کہ ایشانی آپ باں، اے اگہ شریں وڑیا محفوظ کنگ بہ باں، دگہ یک جاگہ محفوظ کنگ بہ باں، ایشانی دگہ ڈیم مطلب ہرچی کہ پشتی کری علاقہ، اودا ہم زمین ءِ آپ ءِ لیول ءَ آؤں برز بڑی، او ہمے آپ کہ اسپل ویا یا کہ ڈیم ءِ گیٹاں چہ در کے ہمے ڈیم ءِ پشتا پدا مردم پوتا آبادی کشت و کشار کت کناں، او شریں یک بہترین زندگی گوازینت کت کناں۔ ڈیم کہ نبی بچار چاپی دا اورے کہ بی آپ ضائع بی، شگال بی، روتیں جنگلاں انگو آنگو کٹی ترو، ڈیمے کہ بی گڑا آپ شریں وڑے محفوظ بی، شریں وڑے آپ کارمرز کنگ بی، ہمے مخلوقانی کہ چاہاں ایشی لیول ہم بڑی۔ او مطلب ڈیم نقص نیست، ڈیم نقص ہما چیز ایں کہ ہما ڈیم کہ ڈیزائن ہما ٹائم بی، ہما ڈیزائن تو اگر کائی بیت بوت کہ ہمائی وجہ سے نقص بی، بلے ڈیم جندر بازار چوشیں نقص نیست، او فائدہ سک بازاں ڈیمانی۔ اچھا انور، من ترا جست کناں، شمئے ایرونک ءَ کوان ڈیم ءِ آپ کیتیں گیشتر؟ کوان کور ایں؟ کانت شمے علاقہ سر بنت یا کہ شمے جندے علاقہ ءِ آپ پد دیما کجا رونت؟ جی سر، ما اگہ بچار مئے کرا کہ مین کور ہے او کلکور ہے کہ اودا بالگترا بگر چہ کہ آنگو سکیں دریں آپ کایاں او مئے لوکل کے کوراں ہمیشانی آپاں۔ جی۔ او مئے آپ چدا چہ گوزان بیان، اودا روان سامی ءَ گشکور ءِ آپا گوں ملنگ، اودا پدا دیما روان بن، ایران ڈیم ءَ شامل بن۔ اچھا، یہ ہور و ارک کہ باں، سیلاب و طوفان باں، شمئے علاقہ ءِ مخلوق چچو متاثر بنتیں؟ روڈ چکیا بند باں؟ اے چو کدی بھی بوتگ کہ شمئے علاقہ ءِ ڈیمانی آپ شمئے علاقہ ءِ توکا اتکگاں و شمئے لوگ آپا بوتگاں، اے وڑیں واقعہ چو بوتا؟ جی نہ سر، نہ، پرچہ کہ ڈیم ءِ، انچو کہ صاحب گپ ءَ، ڈیم ءِ مستریں بندگ ءِ اولی پائدگ ہمیش انت کہ سیلاب باں، سیلاب ڈائریکٹ باں، پرچہ کہ کوہ چہ پیداکیں ڈائریکٹ کیت بازار متاثر کہ وھدے کہ تو ڈیم ءَ بندے گڑا ہمے آپ پدا آستہ آستہ تئی کرا کیت سر بی، چریشی ءَ چہ مردم رکت کناں۔ او ڈیم نہ بی، یک آپ ہر چھوڑے ہوئی بی آپ ہم بڑائیں طاقت ءَ گوں کیت تئی بازار ءَ ہم حفاظتی بنداں اٹکاں، امان باز نقصان داں کہ ارد و گرد آبادیاں ہم نقصان داں۔ او ڈیم ءِ پائدگ سک باز اَنت پہ انسان ءَ، پہ روئے زمین ءِ واستہ۔ باز وشی بو انور، تو ڈیمانی بابت ءَ مئے لس مخلوق ءَ شریں وڑی ءَ سرپدی دیگا تے۔ منت وار انور۔ شربنداں نوں یک سوت ءَ کاں، سوتا چی پد ما کہاں ایکسین ایریگیشن گلاب صاحب ءِ ما گپ و تران ءَ شمارا اشکنائیناں، گیشکور ڈیم ءِ بابت ءَ، میرانی ڈیم ءِ بابت ءَ و آدگہ ڈیم شہ چون ڈیزائن کتگاں، اشی فائدگ چی آں، و ڈیم کدی جوڑ کنگ بوتگاں، ڈیزائن کے ءَ داتگاں، ایشانی بابت ءَ ما گپ و تران کناں۔ دیمترا اے سوتا چی پد ما کاں شما دیوان ءِ توکا شمارا ہوار کناں۔ شمارا وش اتک کناں، گلیں گوشداروکاں، شما دلگوش کنگا گچین پروگرام ءَ۔ گچین پروگرام چہ ریڈیو پاکستان تربت ءَ شنگ و تالان بوگا۔ مرچی ما گپ و تران کنگا ڈیمانی بابت ءَ، اے بابت ءَ مئے گوما ہمراہداری کنگا ایں ایکسین ایریگیشن واجہ گلاب صاحب، مئے دیوان ءِ توکا ما آئی ءَ را ہوار کناں۔ ما جست کناں کہ گشکور ڈیم ءِ ڈیزائن کدی جوڑ کنگ بوتا و علاقہ ءِ توکا چچو مخلوق ءَ فائدہ رسگا، اے بابت ءَ ما جست پدے کناں۔ درساں چہ ساری گلاب صاحب، دیوان ءِ آگاہ ترا وش اتک کناں ترا۔ گلاب صاحب، ما نی جست ہمیش انت کہ اے گشکور ڈیم کدی مطلب اڈ کنگ بوتا، کدی جوڑ کنگ بوتا؟ اے طریقے سے دوبارہ کو۔ جی، جی سر۔ جی ہاں۔ اچھا گلاب صاحب، منی دگہ یک جست ایش، ہلو، مئے جست بازیں جست مئے پیداکاں کہ میرانی ڈیم بہ بی یا دگہ ڈیم آں، شہ فائدہ چی رسگا، نقص چی رسگا، کواں کواں علاقہ کہ سک باز ہور بیتیں و بازیں علاقہ کہ متاثر بنتیں، او ڈیم آ چے اے مئے کہ جو ڈیزائن جوڑ کنگ بوتگاں، کدی جوڑ کنگ بوتگاں، ایشانی بابت ءَ ما گپ و تران کنگا آں۔ گلاب صاحب مئے گوما ہمراہداری کنگا و آئی ءَ بازیں جست مئے انگتا ہستاں کہ مئے مخلوق نا چے فائدہ رسی، روزگار رسی۔ گلاب صاحب، ابر پدا ما دیوان ءَ ترا آگا وش اتک کناں گلاب صاحب۔ گپا منی گوش دار نا۔ جی، جی۔ گپا منی گوش دار نا۔ بلے صحیح۔ تو ساری من بو کہ تو کجا کجا سوال ٹھیک ہے، ما بس ترا گونڈے جست کناں ڈیم ءِ بابت ءَ۔ اے گشکور مئے گوشداروکاں چی سرپدی؟ تو منا میسج تو بلک را دے تاکہ وہ کم تیاری کہنی نا تو خدا آتا انٹرویو گرے نا۔ جی، جی، ٹھیک ہے، ٹھیک ہے گلاب صاحب۔ گلاب صاحب مئے گوں ہمراہداری کنگا، ما دیوان ءِ توکا پدا ہوار کناں۔ گلاب صاحب ءَ یک سوتے ما شمارا اشکنائینگا، سوتا پدا ما دیوان ءِ توکا ہوار کناں۔ شرپدہ ابری پدا دیوان ءِ تہا شمارا وش اتک کناں۔ گلیں گوشداروکاں، شما دلگوش کنگا ئے گچین پروگرام ءَ، گچین پروگرام چہ ریڈیو پاکستان تربت ءَ شنگ و تالان بوگا ئے۔ ما شرپدہ ما شمارا گوشگ لوٹاں، شمارا حال دیگ لوٹاں کہ اے پروگرام ءِ پروجیکٹ بزاں پاکستان ءِ حوالہ چہ شنگ کنگ بوگا ئے۔ پروگرام پروجیکٹ پاکستان ءِ حوالہ چہ شنگ کنگ بوگا ئے۔ شرپنداں، مرچی ما گپ و تران کنگا آں ڈیمانی بابت ءَ کہ مئے علاقہ ءِ توکا کہ ہور ورگ باں، بازیں علاقہ ءِ مخلوق پریشان باں کہ ڈیم ءِ آپ سر اتکا، مئے لوگاں برگا ایں، و بازیں ڈیمے بنگا ایں، میرانی ڈیم ءِ آپ سر نہ بیتیں۔ اے بابت ءَ مرچی ما گپ و تران کنگا آں و بازیں ہما متعلق افسر اتاں، ما دیوان ءِ توکا ہوار کتاں، اشانی گپ و تران شمارا اشکنائینتاں کہ اے ڈیماں چہ مارا مئے لس مخلوق ءَ را چچو فائدہ رسی، چکیا نقص رسیتیں، و اے ڈیمانی توکا چچو آپ ہستیں، و اگاں آپ باز بی چچو لیول ءَ تک کہ مطلب اسپل وے ءَ چہ کشت کناں۔ اے بابت ءَ ہما متعلقہ اے جو افسر ہست اتاں، اے بابت ءَ مارا شمارا سرپدی دیگا اتاں۔ دیمترا ما شمارا گوشگ لوٹاں کہ اے ٹیلیفون ءَ چہ پد ایریگیشن ءِ بزاں تئی ایریگیشن ءِ ایکسین گلاب صاحب ما دیوان ءِ توکا ہوار کناں، آئی ءَ را بھی جست کناں کہ گشکور ڈیم ءِ بابت ءَ کہ ڈیم کدی جوڑ کنگ بوتا، ایشی ڈیزائن کئے جوڑ کتا، اے ڈیم ءِ بنگا چہ پد اے مئے علاقہ چچو متاثر ایں و زمینداراں چہ کیا فائدہ رسی، ایشی نقص چی آں، نف چی، فائدگ چی آں، اے علاقہ آپ کجا کجا روتیں، اے بابت ءَ ما آئی ءَ دیوان ءِ توکا ہوار دیمترا کناں، اے ٹیلیفون ءَ چہ پد۔ ہلو، السلام علیکم۔ جی، کئے کجا چہ ہمراہداری کنگا ئے؟ شکر الحمدللہ واجہ جوڑ وش بوتگ ئے، تئی ہمکار جوڑ وشاں۔ درست وش و درست جوڑاں۔ رفیق، مرچی ما گپ و تران کنگاں ڈیم ءِ بابت ءَ۔ شمئے تجابان ءَ ڈیم ہستیں، شمئے کجے علاقہ ءِ آپ شمئے علاقہ ءَ سر بنتیں، کجا پدا رونتیں، اے بابت ءَ مارا بگوش۔ کسانیں کورے نہ، مزنیں کورے ڈیم کناں، بلے منی خیال ءِ توکا رسی، بلے مارا غریباں ایشی ءِ توکا فائدہ نہ رسی، غریباں نقصان داں۔ جی۔ اگاں اے بہ بارتیں برتگیں ما ہمے غریباں، ٹیٹیں مردم ہشتیں بانو مئے باغ مئے چیز آپا برتگاں۔ جی ہو۔ او پمشکا ٹتگاں، زر گتا، چیز گتا، بلے مئے پلانی دپا چاں کپتگاں۔ بلے کس مدد و کمک نہ کاں۔ او شر ایں، بلے مئے غریب واسطہ شر نہ ایں۔ ڈیم ءِ مطلب آپ کانت۔ اچھا، منی برات، ما گوشگ لوٹاں کہ شمئے علاقہ کہ سک باز ہور بہ بی، اے آپ شمئے لوگانی توکا کاں؟ ہاؤ، اے لمبانی کاں، اے لوگاں جندا فی الحال نہ اتکگاں۔ جی ہو۔ بلے برتگاں باغ پرچہ اشتگاں، ادا مئے اد جالگا کور ایں، مزنیں گوار بوتگاں، مچانی بر بوتگاں۔ او اے بنڈی گوارتے کو وتکا وافینتگاں۔ اور مچانی بر بھی۔ اشت مئے یک برات رفیق چہ تجابانا چہ مئے گوں ہمراہداری کنگا۔ آ گوشگا کہ مئے علاقہ انت کہ ہر ٹیم با کہ ہور و ارگ باں، علاقہ ءِ ڈیمانی آپ، کورانی آپ مئے لوگانی توکا کانت، مارا بازیں نقص و تاوانے رسیتیں۔ او شرمندہ ما جہد کنگاں کہ یک ٹیلیفونی دیوانا ہوار بکناں۔ ما ساری ءَ گوشتگا کہ ایکسین ایریگیشن واجہ گلاب صاحب، ما دیوان ءِ توکا ما دیمتر اشی ہوار کناں۔ ما گیشکور ڈیم ءِ بابت آئی ءَ را جست کناں کہ گیشکور ڈیم ءِ بنگ ءِ بنیادی مقصد مطلب چی بوتا، مول چیا ما جوڑ کتا، ایشی فائدہ چی ایں، ایشی بابت ما گپ کنگا، ڈیم ءِ بابت ایشی اگا ما دیوان ءِ توکا ہوار کنگا نے۔ جی گلاب صاحب، ایکسین ایریگیشن انو ادا مئے دیوان ءِ توکا ہوار ایں۔ گلاب صاحب، ما دیوان ءَ آگا ترا وش اتک کناں ترا۔ مہربانی واجہ، وشنام باتے۔ گلاب صاحب، منی اولی جست ہمیش انت، گیشکور ڈیم ءِ بابت ءَ مئے گوشداروکاں کمو سرپدی بدے، گیشکور ڈیم ءِ فائدگ چی ایں، کدی جوڑ بوتا، بنیادی مقصد چی بوتا اے ڈیم ءِ جوڑ کنگ ءِ؟ گیشکور ڈیم چونکہ تنگتک جوڑ نہ بوتا، جی۔ آگی ہمیشہ نوکی سلسلہ چلگا یا کہ جوڑ بوگے۔ ہو۔ تو گیشکور ڈیم ءِ بنیاد چنگ ءِ واسطہ بھی استعمال بیتی۔ گلاب صاحب، اے کہ گیشکور کہ ڈیم اڈ کنگ بی، جوڑ کنگ بی، ادا میران ڈیم ءِ آپ کم بی، او میران ڈیم ءِ کشت و کشاریاں، کش و کرا کہ آباد آں، ایشی متاثر باں نہ باں؟ نشان نقص رسی نہ رسی؟ ایشی رستے نا؟ جی۔ دو چیز ایشی رستے نا۔ ٹھیک۔ تو میران ڈیم ءِ سرا ہچ اثر نہ ایتے۔ ٹھیک۔ بلے ہور کہ مہ بی، مطلب 4 سالہ، 5 سالہ یا 6 سالہ تک اگر ہور مہ بی، ڈراؤٹ بی بیتی، بس شرکت انتی آئی توکا۔ اچھا، گلاب صاحب، اے مئے تربت ءَ چہ ابید بازیں علاقہ کہ است، سامی ءَ بگر تک کیچ کور ءَ، اے نزدیک ءِ گورا ءَ کہ علاقہ، ایشانی گوشگ ءِ پد ہمیش انت کہ گیشکور ڈیم کہ جوڑ بہ بی، مئے زمینداری، مئے لوگ آپانی توکا باں۔ گلاب صاحب، منی جست ایش انت کہ گیشکور ڈیم کہ بنی، مئے دے لس مخلوق نا چی فائدہ رسی، چی نقص رسی؟ نوکیں جاب کریٹ بیتی، ٹھیک۔ ہمے علاقے مردمانی فائدہ ءِ واسطہ۔ ٹھیک۔ دومی ایشی زراعت کہ سیکٹر ہستے، زراعت سیکٹر ءَ بیتی فروغ رسی۔ اور سیمی ایشی کہ ای ڈیپینڈ کنگا ایں، ویلز آنی سرا، مطلب چاہانی سرا ڈیپینڈ کنگا ہاں۔ ہر یکے وتی لوگا وتی چات جتا اور آ آپ کشگا ہاں۔ تو ایشی وجہ چہ تو ای دوئیں کہ انڈر گراؤنڈ کہ تو آپا ایتو کشگا ہے کہ انڈر گراؤنڈ آپ کہ اسٹوریج ہستے، ہاں، کافی حد تک تی آ متاثر بوگا ہیں، بلکہ آ تی ختم بوانے۔ ٹھیک ہے۔ اور نو گیشما آپے کہ آ سرفیس ءَ چہ رن آف کنگا یا روگا یا تو میرانی ڈیم ءَ روتے، یا چہ بعد فائنلی روتے، ڈرین بیتی تی سمندر ءَ۔ ٹھیک ہے۔ تو ای آپا کہ گرے استعمال کنے، یکی ایش تی چاتانی سرا بیتی، ای بوجھ کم بیتی۔ ٹھیک۔ اور دومی ایش تی انڈر گراؤنڈ ریچارجنگ کے واسطے بھی تی استعمال بیتی گو آپ۔ اچھا، گلاب صاحب، من جست ایش انت کہ ادا نو تربت ءَ، انوگیں وہد ءَ تربت ءَ اوئی کش و کرے علاقہ چیچیا ڈیم ہست ایں؟ ای ٹوٹل تربت ءِ توکا، جی۔ تربت ءَ بگر یا تو ای تربت کیچ ءِ توکا؟ ای ٹوٹل علاقے توکا مئے کرا نو 18 ڈیم ہست انت ٹوٹل۔ 18 ڈیم۔ درمیان تاں او مزنیں، جی ہو، 18 ڈیم مئے کرا ٹوٹل ہست انت کہ 18 ڈیم کنچینا کہ مئے کرا تیار ہیں ٹوٹل ڈسٹرکٹ ءِ توکا۔ اچھا، دگہ یک گپے پیداکیں، بازیں مخلوق ہمے پریشان ایں کہ ادا کہ گیشکور ڈیم جوڑ بہ بی، کش و کرے ہرچی کہ ڈیم ہستیں، دا آپ جمع نہ بیتیں و زمینداراناں بازیں نقصے رسیتیں۔ دگہ نیتے کہ بچہ آو گیشکور ڈیم، گیشکور کور کہ ہستیں، گیشکور کور صرف روتیں میرانی ڈیم ءَ روتیں، آگی آپ روتیں سر بیتیں۔ ٹھیک ہے۔ گیشکور ڈیم ءِ آپ دگہ ہچ ڈیم ءِ توکا روگا نہیں۔ گیشکور ڈیم ءِ آپ سمپلی سیدھا روتیں تئی اودا میرانی ڈیم ءِ توکا۔ گیشکور ڈیم کہ بندگ بی، من ترا ساری ءَ بی گو کہ اگر ہور مہ بی، گڑا 3، 4 سال تک آ تئی میرانی ڈیم ءِ اسٹوریج ءِ سرا اثر اندازی کا، آودے زمینداری سرا کمو اثر کیت۔ بلے اگر ہور کہ بہ بی، آودا بھی چو اثر نہ ایت آئی واسطہ۔ باقی دگہ چوشیں، گشکور یا باقی دگہ چوشیں ڈیم ءَ ہچ جاگہ دگہ روگا نہیں۔ گلاب صاحب، انوگیں وھد ءَ کواں کواں علاقہ مطلب ڈیم ءِ ضرورت ایں؟ مئے زمینداراں، لس مخلوقاں؟ ڈیم ءِ تو بچو ہر جاگہ ضرورت ہے۔ ٹھیک ہے۔ انو مئے کرا ادا مستریں ایشو ایشیں بلوچستان ءَ کہ یکے ایشیں 2، 2 سال ءَ، 3، 3 سال ءَ، بلکہ 4، 4 سال ءَ یا 5، 5 سال ءَ ایون ہور نہ بیتی۔ راست جی۔ ٹوٹل مئے ایگریکلچر کہ مئے ڈیپینڈ کنگا مئے انڈر گراؤنڈ آپ ءِ سرا کنگا۔ آ ما چات جناں یا بور جناں ما آ کشگاں، جو کہ مئے فیوچر ءِ واسطہ سک باز ڈینجر ہے۔ پرچہ کہ مئے فیوچر بھی مارا آپ لوٹی، فیوچر نسل بھی مئے آپ لوٹی۔ تو مئے کرا دا وتی ہور کہ بیتی، گیشتر فلش فلڈنگ بیتی۔ ٹھیک ہے۔ آپ ہمیچو زیادہ کیتے کہ آپ روتے یا وتی پشتا چہ زمیناں، لوگاں، جاگہ نقصان دا، یا بعد روتی سمندر ہستے نے تئی ڈرا بیتی کپیتی۔ تو ای چیزانی تدارک کے واسطے ضروری ہے کہ ہر جاگہ کہ ہر کریکی ہستے تو آودا ڈیم بہ بند۔ ڈیم ءِ مین مقصد ہمیش انت کہ فلش فلڈنگ وہدے بی آ آپا داری، آئی ءَ چہ باز ضرورت ءِ حساب ءَ تو آئی ءَ کم کم ءَ یلہ دے، وہدے تو آ کم کم ءَ یلہ دے، آئی کی باز فائدہ گا۔ یکے تو آ ایگریکلچر ءِ واسطہ بھی استعمال کت کرے، جی۔ دومی تو آئی ءَ ڈرنکنگ ءِ واسطہ بھی استعمال کت کرے، اور سیمی تو ایشیں گراؤنڈ ریچارجنگ ءِ واسطہ تئی بیسٹ ہے۔ تو ای بابت ءَ اے چیزاں ما بچاریں تو منی ہیال ءَ ڈیم ءِ ہر جاگہ ضرورت ہے کہ ہماودا ہر جاگہ کریک ہستیں کہ اودا ڈیم بندگ بی، آ جاگہ ڈیم ضرور بندگ بیت۔ اچھا گلاب صاحب، منی یک جست ایش انت کہ اگہ اوہاں علاقہ گیشتر آپ کیت ایں، سک باز اود علاقہ متاثر باں و اود علاقہ مخلوق پریشان باں، کواں جاگہ آں، کواں آپ آں گیشتر؟ تئی آواز کمو کٹت، ما تئی کوشچن نہ سمجھے وجہ۔ گلاب کہ اور ورک باں گیشتر کجام علاقہ سک باز آپ کے و اود لس مخلوق گیشتر پریشان بنت ایں؟ آ کواں علاقہ آں؟ ای ساری کو کہ بلوچستان اولی اوشی ہور نہ بی نا۔ جی ہو۔ ادا ہور کہ بی ہور ہمیچو زیادہ بی بالکل مئے اچھی کہ بازار علاقہ کہ ہستا، آ اسپیشلی تئی کورانی لمبا نشتگاں یا تئی ہما ڈیمانی نزدیک ءَ کش و کرا نشتگاں، آ ہستیں تئی گیشتر متاثر بنت۔ بلے آ مردم کہ گیشتر برزگاں یا ہما کوہانی دیما نشتگاں، آ زیادہ ڈسٹرب نہ بنت۔ بلے ہما مردم کہ گیشتر مطلب تئی کورانی لمبا یا ہما پٹ و براہگاں کہ نشتگاں، اے مردم گیشتر متاثر باں، پرچہ اودا آپ ہمیچو کیتی، آپ ءَ ڈرین بوگ ءِ واسطہ راہ نہ ملیتی۔ تو راہ نہ ملیتی، گڑا آپ دیم پر روتیں، گڑا مردمانی لوگاں، گساں، ملکاں، جائیداداں، تو درائیں چیزاں گری ڈیمیج کا نقصان دنتے۔ اسپیشلی دشت ایریا کہ پورشن کہ تو روے نا، آ ایریا سک پلین ایریا یا پلین ایریا ول آ گیشتر ڈسٹرب ہوگا۔ گلاب صاحب، آخری جست منی ایشیں کہ شادی کورا چہ بگر میرانی ڈیم او آ کہ کش و کرا زیارت ڈیم ہے یا کہ کیچ کور ہے، اے بازیں علاقہ مخلوق پریشان کہ ہور ورک باں، مئے لوگ آپاں باں، اشانا چے تسلی دیگ لوٹے کہ اے ہور ورک باں، اے ڈیم مئے فائدہ ءِ واسطہ ہے؟ ڈیم کہ مردم بنداں، ڈیم فائدہ ءِ واسطہ بنداں۔ جی۔ بازیں فائدہ کا مطلب انچو ساری بھی گوشتگا جی۔ اور مطلب انگا بھی گوشنی ڈیم ءِ فائدہ سک بازا۔ جی۔ ڈیم ایشیں کہ تئی ایشیں کہ تئی ہور کہ بیتی آپ سک زیادہ بی آر ہم فلش فلڈنگ بچا آئی جی۔ دارگ ءِ واسطہ آ سک ضروری انت، آ آپا داریت، آئی بعد تو ہمی آپا تو سال ءَ، 2 سال ءَ، 3 سال ءَ، ایون تو 3، 4 سال ءَ تک تو آپا استعمال کنے، یار ڈرنکنگ ءِ واسطہ بھی استعمال کنے، یار ایگریکلچر ءِ بھی واسطہ استعمال کنے، اے درائیں چیزانی واسطہ تو آپا گرے استعمال کنے۔ ہاں، باقی مردم کہ ہستاں گیشتر کورانی توکا نشتگاں یا ہنچیں ایریا نشتگاں کہ اودا ہما آپا را روگے راہ نیستیں، تو آپ ظاہر ہے آپ یک راہ لوٹی، راہ لوٹی تک یک جاگہ سر بوگے واسطہ۔ نو باید مردمانی کوشش ہمیں بہ بی کہ انچیں ایریا توکا انچیں جاگہ مننداں کہ اودا آپ بگزیت وتی راہ برتیں تاکہ مردمان گیشتر نقصان مدا۔ باقی ڈیم ءِ حوالہ اگر تو بچارے، ڈیم کدی بھی اے حساب ءَ بنائینگ نہ بی کہ آ مردمان نقصان بہ دا۔ آئی کی طرح باقاعدہ ڈیزائننگ بی، آئی کی طرح باقاعدہ پلاننگ بی، ایشی چی بعد ہی ڈیم کنسٹرکشن کنگ بیتی۔ نو ایشی چی باوجود اگر یک مردمے وت تو ناسرپدی کن کوری توکا، کوری لمبا یا آپ کوری آپی توکا انچیں جاگہ کہ اودا آپ کیت یا مردم کہ نندی، گڑا آ مردم وتی غلطی ہے۔ راست ہے۔ باز وشی بو گلاب صاحب، مئے دیوان آت کہ مئے لس مخلوقانا ڈیم ءِ بابت ءَ سرپدی دیگا ات۔ لک منت اگراں گلاب صاحب تئی۔ مہربانی واجہ تئی، مہربانی۔ شرمنداں اشت گلاب صاحب، ایکسین ایریگیشن، گشکور ڈیم و میرانی ڈیم ءَ چہ ابید دگہ تربت و کش و کرا ہرچی کہ ڈیم ہستاں، ایشی فائدگ ءِ بابت ءَ گپ و تران کنگا۔ بازیں مخلوق مئے پریشان ایں کہ گوشگاں کہ اور و ارک کہ باں مئے لوگ آپانی توکا باں، مارا معاوضہ بھی نہ رسی، مئے کشت و کشاری برباد باں، خراب بنتیں۔ ایشی بابت ءَ سرپدی دیگا گلاب صاحب کہ ایکسین ایریگیشن ءَ، ما آئی ءِ منت ءَ گراں کہ آ دیوان ءَ اتک و بلکہ آئی ءَ ٹیلیفون لائن ءَ آئی ءَ دیوان ءِ توکا ما ہوار کتگا۔ شربنداں بازیں گوشداروکانی ٹیلیفون بھی اتکا بوتا، بازیں میسج اتکگا بوتگا، ما بازیں دیوان ءِ توکا ہوار کو۔ امید ایں کہ مرچیگیں دیوان شمارا دوست بو۔ مئے دیوان ءِ وھد پاس ہلاس ایں۔ انوں تک وتی پروگرام ءِ کستر جلیل احمد و تکنیکی کمکار خالد سہیل ءَ رضا بدی۔ اللہ حافظ، اللہ ءِ نگہبان۔